د صداقت نو وفادارو دا غیار غارو دا غیار غارو زارشم د صدیق د صداقت نو وفادارو دا غیار غارو دا غیار غارو دا خلیفہ بلا فصل میں دا سردارو دا غیار غارو دا غیار غارو زارشم دا صدیق دا صداقت نو وفادارو دا غیار غارو دا غیار غارو دا خلیفہ بلا فصل میں دا سردارو دا غیار غارو دا غیار غارو د چاچا ابوبکر صدیق رضی الله عنه سره مینه د لاس اوچت کوي اوچت کې چې د ویډیوګانو کې مرا شو چې شیګانو زړه و چې د ټولو مینه د الحمدلله ووایه شوق سره الحمدلله ووایه زارشم د صدیق د صداقت نه وفادارو دا غیار غارو دا غیار غارو دا خلیفہ بلا فصل میں دا سردارو دا غیار غارو دا غیار غارو نانو کے اول چیو نانو کے اول چیو طول صحاباؤ کی افضل چیو طول صحاباؤ کے افضل چیو طول صحاباؤ کے افضل چیو زکا خوستا یل پا قرآن میں کردگارا دا غیار غارا دا غیار غارا زارشم دا صدیق دا صداقت نو وفادارو دا غیار غارا دا غیار غارا خلیفہ بلا فصل میں دا سردارو دا غیار غارا دا غیار غارو تیر دا مالو سر نا پا جانان چیو تیر دا مالو سر نا پا جانان چیو تیر دا مالو سر نا پا جانان چیو کلک ولاړ پخپل دینو ایمان چیو کلک ولاړ پخپل دینو ایمان چیو کلک ولاړ پخپل دینو ایمان چیو نا یریدو چانا دا آقا دا عشق بیمارا دا غیار غارا دا غیار غارا زارشم دا صدیق دا صداقت نا وفادارا دا غیار غارا دا غیار غارا دا خلیفہ بلا فصل میں دا سردارا دا غیار غارا دا غیار غارا زارشم دا صدیق دا صداقت نا وفادارو دا غیار غارا دا غیار غارا دا خلیفہ بلا فصل میں دا سردارا دا غیار غارا دا غیار غارا دلتا کے ختمونا دا قرآن
دلتا کے ختمونا دا قرآن و مدرسہ سلطہ راغلی علیمان دلتا کے ختمونا دا قرآن دلتا کے ختمونا دا قرآن و مدرسہ سلطہ راغلی علیمان دلتا کے ختمونا دا قرآن دلتا کے ختمونا دا قرآن اے راغلی خکولی علیمانا دادا یوب اللہ قدر دانا دادا یوب اللہ قدر دانا وقسم پدی چی دا نبی می وارثانا دلتا کے ختمونا دا قرآن دلتا کے ختمونا دا قرآن وی سبحان اللہ نوائی دا سنگ دیو بندیانا دلتا کے ختمونا دا قرآن دلتا کے ختمونا دا قرآن اے انام یوسف ریاض عمرانا یاد کرو خیستا کل قرآن یاد کرو خیستا کل قرآن او جلال الدین اسلام پخپلو کی دوستانا دلتا کے ختمونا دا قرآن دلتا کے ختمونا دا قرآن و مدرس راغلی علیمان دلتا کے ختمونا دا قرآن دلتا کے ختمونا دا قرآن اے نومان حیا موسولیمانا درپانی شل قدر دانا درپانی سلیمان کرا راغلی خپل خپلوانا دلتا کے ختمونا دا قرآن دلتا کے ختمونا دا قرآن وی دی ٹولو حفظ کرو دا پاک اللہ قرآن دلتا کے ختمونا دا قرآن دلتا کے ختمونا دا قرآن د دې کومو ماشومانو چې ختمونه دي د دوی والد صاحب یا رور کاکا ماما څوک راغلی لږ لاس اوچت کړئ چې زه یې وګورم بس صحیح شو بس ښکته کړئ الله تعالی دې دغسې خوشحالۍ ستاسو زموږ کورونو کې بار بار راولي امین شوق سره ووایئ نه نه یې پې خوشحاله شوق سره امین ووایئ امین دستر بندی دانن راغلی علیمانا دلتا کے ختمونا دا قرآن دلتا کے ختمونا دا قرآن او سجاد مشال محمد ازلانا او دادا نبی دا بغولانا دادا نبی دا بغولانا او عبدالوهاب کرا راغلی مہمانانا دلتا کے ختمونا دا قرآن دلتا کے ختمونا دا قرآن وی مدرسہ سنت راغلی علیمانا دلتا کے ختمونا دا قرآن دلتا کے ختمونا دا قرآن او عبد اللہ اسیف اللہ تا
مبارکی عرفان اللہ تا مبارکی عرفان اللہ تا وفاوض نظام الدین خستاخ کلی گلانا دلتا کے ختمونا دا قرآن دلتا کے ختمونا دا قرآن مدرسہ حاصل تراغلی علمانا دلتا کے ختمونا دا قرآن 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 وقاص داود سنان خوشالا حضرت معاذ مخی جمالا حضرت معاذ مخی جمالا وعارف اللہ صفی اللہ پمونگا گرانا دلتا کے ختمونا دا قرآن دلتا کے ختمونا دا قرآن ومدرسہ سلطرغلی علمانا دلتا کے ختمونا دا قرآن دلتا کے ختمونا دا قرآن یہ امجد حسین تا مبارک شاہ سلمان احسان مقام چات شاہ سلمان احسان مقام چات شاہ او دا مصطفیٰ اوے سہیل در قدر دانا دلتا کے ختمونا دا قرآن دلتا کے ختمونا دا قرآن ہوئے مدرسہ اصل تارا دلتا کے ختمونا دا قرآن دلتا کے ختمونا دا قرآن اے رحمت اللہ غڑا کی ہارا اور سکندر ستا یما بربارا سکندر ستا یما بربارا او دا عبداللہ یوخ کولے گل دے دا ریحانا دلتا کے ختمونا دا قرآن دلتا کے ختمونا دا قرآن او مدرسہ سلطرغلی علمانا دلتا کے ختمونا دا قرآن دلتا کے یا مولانا عبدالخالق الکوششونا پامینا می نکڑل درسونا پامینا می نکڑل درسونا وی پامینا می نکڑل درسونا وی فضل بادر قاری سیب گل دا گلستانا دلتا کے ختمونا دا قرآن دلتا کے یا مولانا اکرام اللہ کرل خدمتونا قاری مجد ہم محنتونا قاری مجد ہم محنتونا او فرمیش کڑے دی مولوی صرف سہیل خانہ دلتا کے ختمونا دا قرآن دلتا کے
دا قرآن یا مفتی یار محمد صاحب تا نظارہ پا یو زلنا پسو سوارا پا یو زلنا پسو سوارا اے مفتی یار محمد صاحب تا نظارہ پا یو زلنا پسو سوارا پا یو زلنا پسو سوارا پا یو زلنا سسو سوارا پا یو زلنا پسو سوارا وی دلتا راغلی دی خیستا خیستا مفتیانا دلتا کے ختمونا دا قرآن دلتا کے ختمونا دا قرآن وی مدرسہ اصل تراغلی عالمانا دلتا کے ختمونا دا قرآن دلتا کے ختمونا دا قرآن